بینەرانی تلڤیزیۆنی کۆمەڵام کاتتان باش. ئێمە ئیمڕۆ لە شاری کۆڵن ڕودلفلاس جەمع بووگین بە موناسبەتی ڕۆژی جەهانی ژنان 8 مارس. دریده شد لباس بردگی، شب سیاه ما سحر شود، تمام تازیانه ها تبر شود که با جوانه ها صدا شویم، من و تو و دگر دوباره ما شویم. برپاخیز برای زن زندگی آزادی، برپاخیز برای زن زندگی آزادی، برپاخیز برای زن زندگی آزادی. Unter diesen 4 Bereichen, bei den Bildern der Frauen, die hier ausgestellt sind heute, auch iranische Frauen, die in Gefängnissen sind, weiterhin. Frauen zahlen seit Jahrzehnten den Preis für ihren Freiheitskampf. Nach den Frau-Leben-Freiheit-Protesten im Herbst 2020 wurden tausende Frauen verhaftet. Viele von ihnen eben, weil sie protestiert haben, weil sie einfach ihre grundlegenden Rechte eingefordert haben. Insgesamt wurden über 53.000 Menschen im Zusammenhang mit den Frau-Leben-Freiheit-Protesten festgenommen. Darunter sehr viele eben, die einfach nur ihre ganz Minimalrechte, die Dinge, die für uns hier so selbstverständlich sind, eingefordert haben. Ehemalige Gefangene berichten von Folter, von Isolationshaft, von sexualisierter Gewalt, Vergewaltigung und Missbrauch in iranischen Gefängnissen. Frauen werden eingesperrt, weil sie ihre Stimme erhoben haben und weil sie sich geweigert haben, eben auch zu schweigen. Und die Gefängnisse, die wollen wir hier thematisieren, um die Menschen, die dort sind, sichtbar zu machen. Weil ihre Stimmen weiter. Man kann die Stimmen der Frauen nicht zum Schweigen bringen und ohne Frauen gibt es keine Freiheit. Frau lebt Freiheit. Frau lebt Freiheit. زن زندگی آزادی، زن زندگی آزادی، ژن ژیان آزادی، ژن ژیان آزادی. Wir wollen hier auch Gesichter zeigen von verschwundenen Frauen. In Teilen sehen wir sie in der hinteren Hälfte dieser Bildertafel. Nach den Frau-Leben-Freiheit-Protesten wurden viele Frauen festgenommen in der Islamischen Republik und sie sind danach verschwunden. Ihre Familien wussten Wochen oder Monate lang nicht, ob ihre Töchter leben oder tot sind. Menschenrechtsorganisationen sprechen von tausenden Verhafteten, deren Aufenthaltsorte zeitweise unbekannt war. Verschwinden lassen ist eine Form der Gewalt. Denn es nimmt nicht nur die Freiheit, sondern auch die Gewissheit. Familien bleiben zurück mit Fragen, mit Angst. رفیق مینا درود بر شما.
می‌بینم امروز اینجا به مناسبت روز جهانی زنان حضور فعالی دارید. دوست دارم توضیحی در این مورد برای بینندگان ما بدید. بله، خب 8 مارس روز جهانی زن روز مهمی هست به خاطر اینکه در دنیا نیمه بشریت کماکان تحت خشونت، سرکوب و بسیاری از معضلات و مشکلات هست و به این معنا روز جهانی زن برای ما زنان ایرانی هم همواره مهم بوده و همواره ما 8 مارس رو گرامی داشتیم. امسال ولی در شرایط دیگه‌ای داره این برنامه برگزار میشه، در شرایطی که تو ایران جنگ هست و در شرایطی که مردم ایران و زنان ایران 47 سال دارن جنگ میکنن علیه جمهوری اسلامی ایران و علیه زن ستیزی این حکومت. به یک معنا بسیار مهمه ما در کشورهای مختلف اروپایی بریم تو خیابون بگیم که نه به جنگ، نه به جمهوری اسلامی ایران و بگیم که زنای ایران مبارزه کردن سالهای ساله و دارن اعلام میکنن که جمهوری اسلامی باید بره، ولی با رفتن جمهوری اسلامی ابداً و ابداً نباید اجازه بدیم یه دیکتاتوری دیگه، یه مرد سالاری دیگه به قدرت برسه. بسیار مهمه که ما بریم تو خیابون و بگیم که کماکان ادامه دهنده زن، زندگی، آزادی هستیم، به خاطر اینکه انقلابی که در ایران اتفاق افتاد راه رو به نظر من نشون داد و به این معنا ما الان اومدیم تو خیابون و داریم هم سولیداریتت و همبستگی خودمون رو با زنان آلمانی و زنان همه دنیا اعلام میکنیم و هم داریم میگیم که زنان در ایران به مبارزهشون ادامه میدن، سرنگون خواهند کرد حکومت اسلامی رو و در آینده ایران دخالت خیلی 100% خواهند داشت در سیاست و نه اینکه قطره شکانی منتظر باشن ببینن یه حکومت دیکتاتور دیگه بیاد و یواش یواش برای حقوق خودشون مبارزه کنن. خیلی ممنون، توضیحتون کامل بود ولی برای من مرسی، ممنون. امروز ما بودیم در با مناسبت 8 مارس. امروز روزی که کسایی نکن اشه بردابه روزی که احترام تو اوجنگرو که یعنی لبرگه آزادی على دستاگل 47 سال جنایت جمهوری اسلامی اشه یادیان که نو عمل رسایان بی من در اکسترا کم کرگدسو کسی که شورشن جیان آزادی گیانی لدستا بو آزادی جنان و امرو لیرو تبریک جم به هر چه جن پیشمرگز به جن پیشمرگا کان که امرو جگه خویا که من دسیام بفشارم لدورو و تبریکیان ببیجم و بیجم اما بپشتوانه ایو لیره ورمان برزه و جگه افتخارن با من. با سلام، امروز 7 مارس به مناسبت 8 مارس روز جهانی زن ما اینجا جمع شدیم. این روز تبریک میگم به زنان کشورم، به همه زنان دنیا که برای حق حقوقشون می جنگن، به خصوص زنان ایران که 47 سال 2 هفته بعد از انقلاب وایسادن و بر خواستهاشون پافشاری کردن تا به امروز. بسیار بهای هنگفتی براش پرداختن، از کشته، از زندانی، از شکنجه، از اسیدپاشی، از تجاوز. هیچ کدومشون رو فراموش نمی کنیم، ولی دستاوردش جنبش قوی زنان امروز در ایران و در خارج کشور. فراموش نکنیم که کشور ما مورد حمله نظامی قرار گرفته. این حق رو هیچ کسی به کشورهای دیگه نداده. مسئله حق تعیین سرنوشت مسئله مردم ایرانه و ما باید با تمام وجودمون و قاطع هر گونه دخالت نظامی رو در کشور خودمون و هر جای دنیا محکوم بکنیم. اونو حق نداشتن به کشور ما حمله بکنن. ما خودمون 47 سال نشون دادیم، زنان ما، ملیت‌های ما نشون دادن و مردم ایران که یک پارچه جلوی این رژیم وایساده و خواهند ایستاد. ما حمایت معنوی بین‌المللی رو می‌خوایم. با توپ و تانک و حمله نظامی هیچ مسئله‌ای در دنیا و جنگ هیچ مسئله‌ای در دنیا حل نشده و حل نخواهد شد. باید این مسئله شدیداً محکوم بشه. هر انسانی سر سوزن شرف داره و وجدان داره، باید به حمله به خونه ما رو جلوش وایسه و محکوم بکنه. امرو عمل ناوندی شاری کن بابانی روزی 8 مارس روزی جهانی جنان با رزگرتن لخبات جنان لهمود
سەردەمەکانی جیهاندا و لە هەموو شوێنێکی جیهان کۆبووینەتەوە بە تایبەتی ژنانی کوردستان و ئێستای خەباتی ژنانی ئێران کە لە قۆناغێکی زۆر مێژووی وەستاون هەروەها لێرەین کە سەری و ڕێز و نەوازش بۆ هەموو ژنان لە خەباتیاندا بنین و هەروەها دژایەتی خۆمان لەگەڵ شەڕی ئەمپریالیزمەکان دژی کوردستان و ئێران ڕابگەین جەف لەسەر ئەوە دەکەینەوە کە چارەنووسی گەل بەدەستی خۆیان دەبێ بنووسرێتەوە نەک زلهێزەکانی جیهان. ئیمڕۆ 7 مارسە بە مناسبەتی 8 مارس ڕۆژە جەهانی ژن لە ڕودولف پلاسا جەمع بووینەوە تەبریکێژن بە تەواو ژنەکان ئێران و هەمچنین منتەقەی کوردەواری ژنەکان منتەقەی کوردەواریمان و بەتایبە تەبریکێژن بە خوشکە عەزیزەکەم کە پەیکەری بێگیان کەنیشکەکەی لە چنگاڵ ئەم حکوومەتە زاڵمە دەراورد و خۆی سپەردەی کرد. تەبریکی پێژم و ئەم شجاعەتیە ئێمە دەرسەگرین لەم شجاعەتە و ڕێگەتان هەمیشە پایدارە بۆمان ئێمە ڕێگەیەوە ئیدامە دەین و ئیشەڵڵا تا بەرەندازی ئەم حکوومەتە زاڵمە ئێمە ئیستادەگیەکەین و پشگیریتان لێەکەین. ژن ژیان ئازادی. بینەرانی خۆشەویست بەم جۆرە گەیشتینە کۆتایی بەرنامەکە منیش لەلایەن خۆمەوە پیرۆزبایی ئەم ڕۆژە لە هەموو ژنانی دنیا ئێران و بەتایبەت کوردستانەکەم بە هیوای دنیایکی ئازاد و بەرابەر هەر بژین ژن ژیان ئازادی.